شيخ زيد زنفر وجان تمام دوستاو بسم الله پڑھتے کھانا تناول فرماؤ اور خاموش تھی تے اعلان بھی سماعت فرماؤ سب تو پہلے اب کھانا تناول فرماؤ عرض ہے کہ ورثہ کی طرف تو حکم ہے اور اس حکم کے تحت بندہ ناچیز عرض کر رہا ہے بھائی سارے برخوردار محمد صابر نوجوان ہا اور نواں نواں ابتدائی کاروبار دے وچ بہت سارا انہاں دا چہل پہل ہے کافی دوست ہیں جنہاں نے انہاں دا لین دین دیونے کچھ دوست ہیں جنہاں نے گھننے تمام دوستاں دی خدمت عرض ہے جنہاں دوستاں نے دیونے او وی آتے انہاں دے والد محترم کنے نا لکھوامن دسوامن جنہاں نے گھننے او وی آتے نا لکھوامن دسوامن اور کیونکہ اس ویلے بھی بندہ ناچیز نے اعلان کیتا ہا جنازہ جس نے پڑھایا بندہ ناچیز نے اور والی کمی پیشی رہ گئی ہوئے تو ولا دوست نے خدمت عرض ہے